لیکن اب میں کچھ کہنا چاہتا ہوں، عقیدہ ختم نبوت 20 کروڑ عوام کا مسئلہ نہیں، عقیدہ ختم نبوت 146 ممالک کے جو مسلمانوں کا متنا ہے۔ یہ کتا جتنی بھی محنت کرتا رہے حلال بکرا باندھ نہیں سکتا، گدھا جتنی بھی محنت کرتا رہے وہ اونٹ باندھ نہیں جاتا، کوا جتنی بھی محنت کرتا رہے وہ عقاب باندھ نہیں جاتا، کتا رہتا ہے، گدھا رہتا ہے، کوا رہتا ہے۔ ایک جملہ دینا چاہتا ہوں، اس ملک کی قانون میں جو تبدیلی کرنے کی سوچے، یہ پانی جم نہ کبھی ہو، یہ خون ہو نہیں سکتا، کوئی موسیٰ کوئی ہارون ہو نہیں سکتا، منکر ختم نبوت جو بنا دے ایزے وہ میرے ملک کا قانون ہو نہیں سکتا، کیونکہ یہ بازی عشق کی بازی ہے، عتیق بھائی یہ بازی عشق کی بازی ہے، یہ بازی تم ہی ہارو گے، ہر گھر سے غازی نکلے گا، تم کتنے غازی مارو گے، ہاتھ اٹھا سینے کا زور لگا، مل کے پکار لبیک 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 یا رسول اللہ، حج کے لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک کا اتو بار دوانگے اپنی جنتے اپنی اکا اتو بار دوانگے اپنی جنتے اپنی جان، سدھی بلوچی نال پنجابی باوے ہووے خان، آقا دی ناموس اے لوگو ساڈا دین ایمان اے صدانل گونجے یارو پورا پاکستان، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک چھڑ جانے نے پین پراتے چھڑ جانے نے ساتھ، چھڑ جانے نے پین پراتے چھڑ جانے نے ساتھ، سانو اپنے آقا اتے لوگ برائے ناز، کھول ذرا تو دل دی اکھڑی گھنن کے سرراز، پہلے سی ایک ممتاز ہن سارے رے ممتاز، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا آخری شیر لاکھ مقابل لے کے آؤ آنی نی تدہیر، منو پتہ ہے اے نوجوانوں تو بچوں سمجھ نہیں لگنی جرا میں شیر پر لگا، لیکن اسنا خان حضرات علماء کرم حضرات بالخصوص مبشر بھائی اس شیر تے ضرور بولن گے تو سمجھن گے بھی، لاکھ مقابل لے کے آؤ آنی نی تدہیر، سمجھن والے سمجھ گئے یارو نکتہ بریک، کئی لوکاں دی سن کے یارو نکل گئی یہ چیک، اے ایری گیری پارٹی نہیں ہے سنیاں دی تحریک، حجک سے آخر دفعہ حجک سے حجک کے بول لبیک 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 یا رسول اللہ، لبیک یا رسول اللہ، لبیک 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 کیونکہ وہ میرے بھائی ہیں، ہم ان کو سمجھتے ہیں پڑھنے والوں کو، انہیں اگر ڈسکا بھی پہنچنا ہے تو پھر کیا کہتے ہیں، تو رفت دی حد نہیں دیکھی، تو شبیر دی جد نہیں دیکھی، جلدی جلدی پا رہا ہوں پھر انشاءاللہ موقع ملا تو تسلی کے ساتھ پڑھوں گا، تو رفت دی حد نہیں دیکھی، تو شبیر دی جد نہیں دیکھی، اس وچ واسطہ آل دا ہووے، او منت کدی رد نہیں دیکھی، پانچ تن دی تطہیر دا پوچھنے، تو یاسین تے مد نہیں دیکھی، تو شبیر دی جد نہیں دیکھی، پانچ تن دی تطہیر دا پوچھنے، تو یاسین تے مد نہیں دیکھی، تو شبیر دی جد نہیں دیکھی، آخری شیر پڑھنے تو میں ہاتھ چکے ہیں، ذرا حیدری ملانگ بیٹھے ہاتھ چکو ذرا، بچے نوجوان سارے ہاتھ چکے بولو حیدر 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 حیدر
حیدر حیدر حیدر حیدر حیدر حیدر حیدر حیدر حیدر حیدر حیدر حیدر حیدر حیدر حیدر حیدر حیدر حیدر حیدر حیدر حیدر حیدر حیدر حیدر حیدر حیدر حیدر حیدر حیدر حیدر حیدر حیدر حیدر حیدر کتے کھائیے حیدر حیدر تجری ہندا حیدر حیدر کتے کھائیے حیدر حیدر تجری ہندا حیدر حیدر خالی پنڈا حیدر حیدر تجری ہندا حیدر حیدر بغض آلودہ حیدر حیدر کتے چاہیے حیدر حیدر پینڈا ہی پینڈا حاضری ہندا حیدر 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 پتھر حیدر حیدر پوچھتے پوچھتے پتھر پوچھتے پوچھتے مندر بڑھ گئے حیدر کہتے کہتے کلندر بڑھ گئے حیدر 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 بعد حضین محفل 100% نہیں دیکھی تو شبیر دی جاد نہیں دیکھی انشاءاللہ پھر موقع ملا تسلی کے ساتھ یہ کلام آپ کو سنائیں گے